السلام عليكم أيها الأبطال، إن شاء الله ربي يوفقكم دابور في شهادة البكالوريا. نبداو على بركة الله. Sujet de français, d'accord. Le titre: une société en perte de vitesse, d'accord. هايليك دوكا كي نشوفو لو تيتر، هذا لو تيتر يعطينا ان سونس امبليسيت. واش معناتها ان سونس امبليسيت؟ يعطينا معنى مخبي، نقدر نفهم بزاف عفايس، لازم نفهم ما بين الاسطر. الا ما فهمتش كاع على منو يهضر دابخي كي نقرا لو تكست نفهم. اون سوسيتي معناتها مجتمع اون بيرت بالك ما تفهموش، دو فيتاس بين لا فيتاس معناتها كانت السرعه في هذاك المجتمع ونقصت. اون بيرت معناتها في ضياع السرعة اكسيتيرا. سوسيتي نقصت لها السرعة تاعها، سرعة المعيشة، طريقة وتيرة المعيشة نقصت، داكوغ. الوغ هادي واش معناتها؟ معناتها يهضروا على حاجة صرات ونقصت من وتيرة سرعة سرعة المجتمعات، المعيشة عند المجتمعات اكسيتيرا. نشوفوا واش راهم يقولوا. بسم الله. Suite aux fermetures des commerces à cause de la pandémie. Alors هنايا هادي ما لازمش تفهموا كلش، داكوغ. سويت و فيرميتور باينه باللي حاجه ما غلق. دي كوميرس باين الكوميرس وشنو. اكوز تعرفوها، اكوز تدل على السبب، بسبب، اكوز دو، داكوغ، اكوز دو لا بونديمي. ركز لي مليح على كلمه لا بونديمي، اوكي. بونديمي ميم اون انجلي نقول وي سي بانديميك. دونك بونديمي معناتها الوباء. هو هنا راح يهضر لنا على الكورونا، على الكونفينمون، على الحجر، على بزاف امور، وما ذكرش كاع كلمه كورونا بصح. الوغ احنا لازم نكونوا اذكياء ونفهموا كاسكو سيك لا بونديمي. لا بونديمي donc نعاودو. suite aux fermetures des commerces à cause de la pandémie, l'économie est en forte perturbation. فوالا هادي اللي دي الاولى نقطه، داكوغ. صافيك قال لك باللي الاقتصاد راهو في تذبذب واختلال اكسيتيرا بسبب الوباء، داكوغ. Les pouvoirs d'achat se voient baisser et les emplois ont été supprimés pour certains et en attente pour d'autres. Point. D'accord. Alors هنا les pouvoirs d'achat صافيك واسمو شراء، واسمو مستويات الشراء اكسيتيرا، داكوغ. كيفاش راهو يمشي الشراء، البيع والشراء لهنا لي بوفوار داشا. سو فوا بيسي، بيسي معناتها هبطت مستويات الشراء، داكوغ. سيتادير واش معناتها راهي كاينه لا بيرتورباسيون في ليكونومي. ماهمش يشرو الناس كلش، راهم يشرو غير حاجه ضروريه. اي لي زومبلوا اون تيتي سوبريمي بور سيغتان. الشغل، مناصب الشغل اكسيتيرا، العمل كانت لي بريفي كاع حاولوا الاخرين تاعهم خدامين تاعهم باش ما يخلصوهمش اكسيتيرا. دونك لي زومبلوا اون تيتي سوبريمي بور سيغتان اي اون اتونت بور دوطخ. وواحد اخرين راهم اون اتونت، كاين اللي حاوزوهم الخدمه وكاين اللي راهم اون اتونت. هذه الهضره الاولى. دو بلوس وايضا، دو بلوس تما عطانا فكره، هضرنا على لو كوميرس واسمو لا فيرميتور دي كوميرس ا كوز دو لا بانديمي، ياك قلنا لا بانديمي اللي هي الوباء. واش صرا ليكونومي؟ صارت له بيرتورباسيون، ومن بعد هذيك لي بيرتورباسيون واش صرا؟ لي بوفوار داشا سو فوا بيسي، لي امبلويور ont été les emplois ont été supprimés et en attente. De plus, le confinement a créé de nombreux impacts négatifs tels que la peur, l'ennui, la frustration et le sentiment d'isolement. واش معناتها هاد الفكره؟ قال لك لو كونفينمون هادو لازم تشفاو لهم. لو كونفينمون معناتها الحجر الصحي، معناتها تقعد في الدار بلا ما تخرج. دو بلوس لو كونفينمون اكري واش دار؟ خلق، سبب اكسيتيرا، اكري دو نومبروز امباكت نيجاتيف. دوكا لي زامباكت نيجاتيف واش معناتها؟ لي زامباكت كاينه اسهل ماشي برك تبان بزاف. لي زامباكت نيجاتيف
c'est-à-dire آثار سلبية، خلق آثار سلبية تل معناتها مثل ماذا؟ مثل لا بور، الخوف، وكاع خافوا الناس كاع خافوا من الفيروس. لونوي، القنطة، القلق. لا فرستراسيون معناتها الحاجة، النقص إتسيتيرا. اي لو سنتيمون ديزولمون، حتى الانسان، حتى الشعور اسمو هذاك التباعد، الناس ولات تتباعد، ديزولاسيون، لو سنتيمون ديزولاسيون سيتادير يحبوا الناس يجبدوا رواحتهم على الاخرين. داكوغ. باغايوغ، لهنا دوك نشوفوا باغايوغ واش معناتها راح يعطيني شغل، راهو راح يعطيني فكره واحده اخرى، العكس تاع واش راهو يقول. داكوغ. هنا باغايوغ معناتها في حين ومن جهة أخرى إتسيتيرا. دونك هنا هضرنا عن أفكار، عطانا رأي معين، وهنا راح يعطينا حاجة واحدة أخرى باسكو راه كتب لي باغايوغ. داكوغ. Par ailleurs, cette situation inhabituelle a conduit à adopter une nouvelle façon de vivre et de travailler tout en restant positif. واش معناتها هاد الهضرة؟ معناتها من جهة أخرى هاد لا سيتواسيون تاع الكونفينمون، هاد الحالة اللي تقعد في الدار، هاد الوضعية الغير معتادة، سيتواسيون inhabituelle، داكوغ، غير معتادة، لم يعتد عليها. a conduit à adopter، أدت إلى لأخذ une nouvelle façon de vivre، بداو الناس يعيشوا طريقة جديدة et de travailler. صافيك une nouvelle façon، طريقة جديدة في العيش وفي العمل. صافيك الناس حبوا يتكيفوا مع هاد الحالة الغير معتاد عليها في العيش وفي العمل، tout en restant positif، وبلا ما يصراولنا مشاكل، نكونوا بوزيتيف، نكونوا ايجابيين. اون effet راح يحكي لنا كيفاش هادي يكونوا بوزيتيف ونخدموا ونعيشوا بطريقه نقدروا نتكيفوا مع الوضع اللي رانا فيه. داكوغ. اون effet grâce au télétravail، grâce معناتها بفضل، داكوغ، au télétravail. دوك نشوف واش معناتها هذا التيليترافاي. qu'on est plus efficace et moins stressé، هذه أسئلة هنا. داكوغ. et moins stressé بفضل تيليترافاي ولينا أكثر فعالية وأقل قلقا، أقل ضغطا. داكوغ. دونك لو تيليترافاي هي، شوف وين تلقى كلمة هذا لو بريفيكس تيلي، معناتها حاجة اللي تصرى عن بعد. لو تيليترافاي معناتها العمل عن بعد، تخدم خدمة في الدار تبعتها، سواء توصلها للشركة سواء تبعتها باغ انترنت. داكوغ. دونك ça s'appelle le télétravail. qu'on est plus efficace et moins stressé. aussi وأيضا راكم تشوفوا في les articulateurs هذوك les connecteurs chronologiques، عندنا شوفوا عندنا de plus. par ailleurs aussi les gens ont fait des économies sans en rendre compte. الناس داروا مدخرات شغل دخروا في الدراهم بلا ما يحسوا، sans rendre compte. donc rendre compte معناتها ما يحسوش كانوا الناس يديروا في الدراهم، car toutes les activités sont suspendues، معناتها خاطرش لأن كاع لي زاكتيفيتي، النشاطات تاعهم راهم معلقين، راهم حابسين. داكوغ. اللي عنده عرس حبس، اللي عنده فواياج حبس، اللي عنده باش انا بروجي ماهوش ديرو، اللي عنده يشري عفسه شابه جديده ما داراش عنده. دونك هادو كاع يديك خرجوا فيهم دراهم، وبهذا كي ما خرجوش دراهم ils ont fait des économies sans en rendre compte. داكوغ. de plus. دونك هنا de plus واش قالنا تانيت؟ هنا نورمالمون نكتب لكم en outre. داكوغ. باسكو درنا هنا de plus، هنا en outre. en outre les membres des familles ont renforcé leurs relations. أفراد الأسر قواو العلاقات تاعهم. et ont pris du temps pour cuisiner، ولا عندهم الوقت باش يطيبوا. chanter pour cuisiner، chanter et respirer un air plus sain، معناتها ولا عندهم الوقت يطيبوا يغنوا يتنفسوا هو نقي أكثر نقاء. داكوغ. d'après safari2020.com، هذا سي ان سيت. داكوغ. إلا هنايا دونك لو تيكست il est adapté. نروحو لي كيستيون. la question numéro 1.
quel est le thème abordé dans ce texte. هذا هو السؤال اللي دائما يتطرح. ولا le texte parle de quel sujet etc. donc دائما نشوفوا على منو يهدر هذا النص. إلى رماركيتو النص راهو يهدر على لي كونسيكونس. قالك لي زامباكت هنايا نيجاتيف، ومن بعد هنا قالك عطالك لي زامباكت بوزيتيف ولا لي ريزولتا بوزيتيف اللي صراو على جال لو كونفينمون تاع لا بونديمي اللي هي الوباء تاع داء الكورونا. داكوغ دونك هنايا واش نجاوب لي كونسيكونس دو كونفينمون. كاين كونسيكونس هضرنا على لي كونسيكونس نيجاتيف وهضرنا على لي كونسيكونس بوزيتيف. دونك لي بوزيتيف دونك هنايا نقولوا لي كونسيكونس دو كونفينمون كاريمون ما نتفلسفوش بزاف باش ما نديروش اخطاء بزاف. لوتور سو مانيفيستيل دون لو تكست اسكو. هاد السؤال واش معناتها؟ هل الكاتب راهو سوبجيكتيف ولا اوبجيكتيف؟ معناتها اسكو هنايا هدر على روحو ولا جبد حاجه تاعو ولا لا. دونك l'auteur non il n'est pas subjectif. L'auteur ne se manifeste pas, d'accord, ne se manifeste pas dans le texte. Non, l'auteur est absent, d'accord, il est absent. Justifiez votre réponse. كيفاش هنايا قالك معناتها برر الإجابة تاعك. اشرح. absence de marque de subjectivité. ماهوش الكاتب غير موجود في النص لأنه لم يستعمل لي marque de subjectivité. je, nous, me, mes, le mien, le nôtre. هادو كاع ce sont des marques de subjectivité. Numéro 3. Quelle est la thèse défendue par l'auteur? L'auteur على منو يهضر؟ واش طرح لنا une thèse وراهو يهضر عليها. Quelle est la thèse défendue dans le texte par l'auteur? راهو يهضر على le confinement a des impacts négatifs et positifs. La thèse هي ماشي لازم تقرا هي جينيرالمون تلقاوها la thèse هنا في le premier paragraphe présenter la thèse, d'accord. Mais parfois les sujets officiels كيما le bac يخلوكم نتوما تفهموا وشنو هو المشكل اللي راهو يطرحوه هذا الكاتب. هذا الكاتب راه يهضر لنا على الحجر الصحي عنده آثار سلبية وإيجابية على المجتمع على الناس etc. Le confinement a des impacts négatifs et positifs. Classe numéro 4. Classe les mots suivants dans le tableau. عندك هذه الكلمات كلاسيهم لي في الطابلو. d'accord. الطابلو واش فيه؟ quarantaine positive, quarantaine négative. واش معناتها كارونتين معناتها الحجر. داكوغ كي يقعدوا الناس يشدوهم باش يشوفوا لا عندهم لو كورونا او با. دونك ça s'appelle quarantaine positive, quarantaine négative. هادو لي مو نحطوهم سوا هنا سوا هنا. cuisiner على حساب النص هو داخل في البوزيتيف. داكوغ. la peur دونك قلنا cuisiner la peur داخله هنا négative. l'isolement يجبد روحه négative. faire des économies يدخر positive. l'ennui قلق c'est négative. respirer un air sain c'est positif. d'accord. très bien. Donc numéro 5. on est plus efficace grâce au télétravail. le mot souligné veut dire télétravail. qu'est-ce que ça veut dire? veut dire un travail à la maison. d'accord. un travail par la télévision. un travail facile. كي شرحت لكم واش قلت لكم tout ce qui est le mot télé حب يقول عن بعد. واش حب يقول travail télétravail c'est-à-dire travail à la maison. تخدمهم في الدار وتبعثهم لهم en ligne. d'accord. par internet. numéro 6. le pouvoir d'achat se voit baisser. نقطة فاصلة. donc point virgule هادوما يقولوا لهم la juxtaposition واللي باش يكتب لك كار ولا par conséquent ولا مي ولا يدير لك هذه نتايا تفهم واش المقصود تاعو على حساب الجمله. d'accord. les gens n'achètent que le nécessaire. le pouvoir d'achat se voit baisser. les gens n'achètent que le nécessaire. d'accord. واسمو هذيك وتيره الشراء راهي تتناقص والناس ما يشريوش غير ضروري. واش معناتها؟ على c'est une cause, conséquence, opposition, but ولا وشنو؟ هذه c'est une cause. وتيرة
الشراء راهي في تناقص لأن parce que d'accord vu que les gens n'achètent que le nécessaire لأن الناس ما راهم يشروا غير الضروريات الكماليات اللي خرجوا فيهم دراهم بزاف ما همش يشروهم. اوكي نروحوا لنيميرو 7 نورمالمون هنايا. Quel est le rapport logique? Ah, d'accord, Hadia, c'est داخلة مع 6. Quel est le rapport logique exprimé? Hadia, le rapport logique, c'est la cause. Le rapport logique exprimé dans le texte, dans cette phrase, est la cause. Relie, Hadia numéro A, Hadia numéro B, d'accord. Relie les deux phrases par un articulateur logique convenable, d'accord. نحطو articulateur اللي يخرج مع هاد الجملة اللي هو يدل على لا كوز نقولو parce que ولا نقولو vu que تقدروا تقولوا تاني car, d'accord. Très bien. Numéro 7. Quelle est la stratégie argumentative employée par l'auteur? Très bien Hadia مهمة. La stratégie argumentative واش معناتها؟ معناتها ما هي طريقة الإقناع المستعملة من طرف الكاتب كي يجي يدير لنا ان تكست argumentatif يستعمل 3 طرق، واحدة من 3 طرق. يا يستعمل la stratégie argumentative plaidoyer معناتها راهو pour يكون ما يكونش ضد، يكون مع هذاك الفرضية اللي طرحها مع هذاك المشكل. ولا يكون انه يستعمل لا استراتيجي ارغومونتاتيف دياليكتيك معناتها جدلية، الرأي والرأي الآخر، داكوغ. هنايا كي يعطينا الرأي والرأي الآخر سيتادير راهو يهدر على كيما هنا في التكست هضرنا على لي زامباكت نيجاتيف ومن بعد زاد هضرنا على لي زامباكت بوزيتيف تاع لو كونفينمون. دونك هذه سي دياليكتيك. D'accord. Quelle est la stratégie argumentative employée par l'auteur? Il a utilisé la stratégie dialectique. D'accord. Ou qu'il y a une stratégie qui est contre. Par exemple, الكاتب راهو ضد التدخين. Par exemple, contre le tabagisme. يكون هذيك la stratégie argumentative واسمها réquisitoire. D'accord. Très bien. Alors, نروح numéro 8. Quelle est la visée? معلول قلنا la stratégie. Donc la visée communicative du texte. La visée communicative du texte, c'est une visée argumentative. هذا النص راهو نص حجاجي. D'accord. Numéro 9. L'auteur est-il favorable ou défavorable? هل الكاتب راهو c'est-à-dire راهو مع أو ضد؟ الكاتب il est comment? Ah, vous pensez qu'il est contre ou bien pour? Il est favorable dans la première thèse وراهو défavorable dans l'antithèse. هذه الرأي يقولوا له لا thèse والرأي الآخر يقولوا له l'antithèse في لا استراتيجي ديالكتيك. داكوغ. أنا جي utiliser هذا لو تكست اللي فيه زوج باش تعرفوا كيفاش تعبروا كي تكونوا بوغ كي تكونوا كونتر وكي تكونوا بوغ لميتهم لكم في زوج. هكا قدرنا نهضروا على كاع تيك المواضيع. داكوغ.